السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ امید تھی سی اِسی ٹھیک پہ اللہ تعالیٰ تھو تھی صحت و سلامت بس تہ مہمان محمد یعقوب بٹ سی بڑ بے حد خوشی گئی مے نم لکٹ لکٹ بچہ وچ مے سران کران یت نالے دودھ گنگا مز بڑ صاف تو شفاف آب ونکین پکان مے پیو سہ پن بچپنا یاد مے دپ چھ بہتر بہ بناو اکھ ویڈیو رس یمن بچن کر بہ ویڈیو رس اکھ کیپچر اس تہ لکٹ گسان ات مز سران کرنی کوتا صاف تو شفاف آب ونکین تہ تم سات تہ آسان مین چھ مودبان گزارش سارنی لکن کہ ات نالے دودھ گنگا مت ترائی تو تہ ژھوٹ مز کی یہ مت کرتون آلود کی مے پن پران نش بوزمت دود ہیو آب اس ات نالے دودھ گنگا آسان کیاز کہ اس کور پانے یہ گند یہ آب نتو آب بالکل بڑ صاف تو شفاف آب مہربانی تو مہربانی کرت چھس بہ سارنی لکن کران اپیل یم تراون ات نالے دودھ گنگا مز ٹھوٹ کی تہ وچھو کوتا اصل آب بڑ خوشوون آب بڑ بچپنا پیو مے سہ لکچار پیو مے یاد کہ یل اس تہ اس ات مز سران کرنی گسان باقی وسلام.